وی انہاں دے تشریف گھن آئن، اساں انہاں دے وی مشکور ہیں، شکر گزار۔ میݙے کافی عزیزاں بڑی لمبی چوڑی گفتگو کیتی ہے اور بڑی معنی خیز ڳالھاں کیتی ہے۔ اس توں پہلے کہ میں اپݨی گفتگو شروع کراں، میں تمام چھیناں برادری دے ہک ہک فرد دا، چھوٹے توں گھن کے وݙے دا، اپݨی طرفوں اور اپݨے نال آئے دوستاں دی طرفوں شکریہ ادا کرینداں کہ تساں ساݙے اتے اعتماد کیتا ہے اور ساݙے اتے اعتبار کیتا ہے۔ اساں پوری کوشش کریسوں کہ تہاݙے اس اعتماد تے وی پورے اتروں تے اعتبار تے وی پورے اتروں۔ اور ایں کم دے اساں ماہر ہیں، پئے پورے اتردے ہیں۔ کݙاں کہیں دوست کوں مایوس نہیں کیتا۔ میں سعید اکبر توں، آپ چھینے توں پچھے بھئی تیݙا ناں سعید اکبر کیوں رکھا نے؟ اوں آکھے تہاݙی وجہ نال رکھا نے۔ تݙاں میݙے عزیز ملک رمضان گھلو صاحب آکھے بھئی انہاں ساری زندگی انہاں نال گزاری ہے۔ اے تاریخی حقائق نہیں۔ ملک مستے والا گھر ہمیشہ ملک گلشیر نال رہے اور انہاں ملک غضنفر ہن دے نال ہمیشہ انہاں مقابلہ کیتا اور انہاں دی ہمیشہ مخالفت کیتی اور ہمیشہ انہاں دے مقابلے چ کھڑے رہن۔ اے ہک تاریخی حقائق ہے۔ ملک مجید میرا بھرا نال ٻیٹھے، ایویں ڳالھ نہیں؟ اے تاں ملک گلشیر آلے اساݙے نال رلے، اے گھر وت ساݙے نال شامل ہویا۔ جݙݨ ساݙے نال شامل ہویا تاں سعید ڄما تاں میݙے ناں نال ایندا ناں سعید اکبر رکھا ڳیا۔ لوک تاں ساݙا جیڑھے ساݙے نال رکھدن، اپݨی اولاد دا ناں اساݙے نال ناں رکھݨ نال خوش بختی سمجھیندن۔ میں اے سمجھینداں بھئی اے جے نحوستاں نال انہاں اتنا عرصہ گزارا کیویں؟ میݙے عزیز ڈاکٹر عون اسلم صاحب نے ݙو ترائے ڳالھیں کیتیاں۔ ملک عون اسلم بڑے وݙے پیو دا پتر ہے، بڑے شریف پیو دا پتر ہے، بڑے عزت دار گھر تاں انہاں دا ہے، لیکن ملک اسلم دی جیڑھی عزت افزائی ہئی یا عزت ہئی، او انہاں ساریاں برادریاں توں ہک مختلف ہئی۔ ملک عون اسلم کݙاہیں میݙے نال گستاخی نہیں کیتی، کر ہی نہیں سڳدا، انہاں دی پرورش ہی نہیں۔ صرف اے کوئی خامی ہووے، ݙسیسی بھئی اے اتھوں اے کمی بیشی تھیندی پئی، ایکوں پورا کرو۔ او میں انہاں دا ہمیشہ شکریہ ادا کرینداں بھئی پڑھا لکھا بندہ ہے تے سمجھدار آدمی ہے، اساکوں گائیڈ کریندا ہے۔ اور اساں اوندی اس جیڑھی اے گائیڈ کریندا، میں اونکوں بڑا آنر ݙینداں، بڑی عزت ݙینداں کہ اے لوگ چنڳے خون دن تاں جتھاں کھڑے ہوندن اوندی اصلاح کریندن۔ میں او ایویں اوں آکھیا نا گستاخی کریندن، تے میں آکھیا اے نہ ہووے جو کوئی بندہ آکھے شاید اپݨے چاچے نال بھڑ پوندے، بھڑدا نہیں، کوئی ڳالھ ہی ݙسیندا ہے بھئی خان صاحب فلاݨی جا تے کمی بیشی ہے، کوں دور کرو۔ پتہ اساں انہاں نال ڈسکس we کر گھندے ہیں، اوندی اصلاح وی کریندے ہیں۔ اوں توں بعد میں، میرے عزیز آکھے بھئی اساݙے نال اے بیٹا جیڑھا ایندی تہاݙے لیڈر پراݨے دی فطرت ہے نا، اے مخالف توں ݙر کے ٹپدا ہے، اپݨا کوں مریندا ہے۔ بھئی اپݨا کوں مریساں تاں میݙی کوئی جیب تازی تھیسی۔ ایں واسطے اے اوندی فطرت اچ ہے اپݨا کوں نقصان ݙیوݨا۔ لیکن ہک میں تہاکوں وی شاباش ݙینداں، بجائے ݙر کے تے گھر لٹاوݨ دے، تساں ڈٹ ڳئے ہو۔ انشاءاللہ بھروسہ ہمیشہ اللہ تے رکھو۔ اساں تہاݙے نال ݙانگ سوٹے نال ہیں اور انشاءاللہ اے ہک مثال بݨسی کہ خانے آلے نماݨیاں نال رلے اور انہاں اپݨی عزت افزائی کیویں کیتی اور انہاں انہاں دا کیویں ساتھ ݙتا اور کیویں خیال رکھا۔ ایں ڳالھ توں تساں بالکل نہ گھبرائے۔ ݙوجھی گزارش ہے، میکوں 40 سال تھی ڳئے سیاست وچ۔ اساں بڑے اونچ نیچ ݙٹھن، اساں بڑے نشیب و فراز اس 40 سال دی سیاسی زندگی چ ݙٹھن۔ اساں تاں زندگی دے وچ سوائے اللہ تعالیٰ دی ذات توں تو ہمیشہ ہی او اساݙا ہک فقرہ آندا ہے، تے اتے اساں اللہ تعالیٰ دی ذات توں ݙردے ہیں، تلے غریب دی آہ توں ݙردے ہیں۔ ایں توں علاوہ کوئی ڳالھ نہیں جیڑھی بندے کوں کݙاں وی نیچا ݙکھا سڳے۔ ہمیشہ غریب دی حقوق دا تحفظ کرو، دوست دا تحفظ کرو، اور اونکوں اوندی چنڳائی اور اوندی بھلائی دے وچ حصہ پاؤ، نہ کہ اونکوں کہیں نقصان نال دوچار کرو۔ ساݙے نال جیڑھے دوست ٹرن، ساݙے پیو چاچا نال، اڄ تک او ساݙے نال قائم دائم ہن۔ اڳاں وی اساں ہݨ تک اساں انہاں کوں اپݨے نال قائم دائم رکھے۔ اساں ہکو لالچ رکھے، ووٹ آلا۔ ایں توں علاوہ ساݙا انہاں نال کوئی لالچ نہیں۔ ساݙا اے لالچ ہے کہ کݙاہیں کتھائیں انہاں دی معاشیت دی کوئی بہتری آندی ہے، اساں کوشش کریندے ہیں، کتھائیں سیاست دی برتری آندی ہے تاں اساں انہاں واسطے کوشش کریندے ہیں۔ اساں دوستاں کوں ہر لحاظ نال مضبوط کرݨ دی کوشش کریندے ہیں۔ اساں کݙاں انہاں کوں کمزور نہیں کیتا۔ میرا عزیز ملک رمضان پیا فرمیندا ہئی بھئی چھینہ آلی برادری جے توݨی ساݙے نال رہن تاں ایݙا وݙا ناں ہئی ہر گھر دا۔ ایں ویلے نہ کوئی گھر رہے تے نہ کوئی گھاٹ رہے، نہ او آپ رہن نہ سیاست رہی ہے۔ لیکن میرے خیال ہے سمجھ اڄ تک وی انہاں کوں کوئی نہیں آئی بھئی اساݙے دیرے وسدے ہن، ساݙے دیرے تے لوک ٻاہندے ہن، اساں ستھوں کریندے ہاسے۔ ایں ویلے نہ دیرے رہن تے نہ دیرے دے سردار رہن، نہ او اس قابل رہن کہ کوئی چیز کر رکھے۔ ایں ویلے جیڑھے نیواݨی نال ݙو گھر ہن، ملک رمضان ٻیٹھے، ساݙا ٻہوں پیارا عزیز ہے۔ اے جیہاں دوست اللہ تعالیٰ ہر کہیں کوں ݙے۔ ملک اسلم والا گھر ہے۔ اگر تھل دے وچ ناں چویندا ہے چھینہ برادری چوں، تو انہاں دا چویندا۔ باقیاں دا تاں سارے ٻیٹھن، ہر کہیں کوں پتہ ہے۔ مگسی صاحبان ٻیٹھن، میرا بھتریجا ملک اسد خان، انہاں دی توڑ میں کیا مثال ݙیواں، بس اے مثال ہے ہی کونا۔ ملک جاوید اکبر ٻیٹھا ہے، اے او لوگ نے جنہاں ہر حال وچ قسم کھادی ہے بھئی نماݨیاں نال راہوݨا ہے، زندگی انہاں نال گزارنی ہے، تاں باعزت رہ۔ باقی جتنے دوست ٻیٹھے ہو تساں، سیاست دے مختلف اصول ہن۔ اے اصول ہن کہ جیڑھے دوست تہاݙے نال ہن، او اپݨے تہاݙی وجہ نال دنیاوی تحفظ سمجھن کہ ساݙے نال جیڑھے دوست ہن، او ساݙے نال مخلص ہن اور ساݙی کراں کوئی ڳالھ ہوئی تو ہمیشہ ساݙا تحفظ کریسن، اساݙے نال راہسن، ساݙی عزت ہی کریسن اور ساݙا تحفظ ہی کریسن۔ ݙوجھے پاسے اے چیز کونی، جیڑھا نال ہے اوہو غیر محفوظ ہے۔ او مالی طور تے غیر محفوظ ہے، عزت دے طور تے غیر محفوظ ہے کہ کوئی پتہ نہیں کہیں جاہ تے کھڑی جاہ تے ساݙی بےعزتی کیتی ونڄے تے کہیں جاہ تے ساݙا مال لٹا ونڄے۔ تے جیڑھے جو اے جئے ہوون، انہاں نال کھڑݨ والے جگرے دا کم ہے، ایویں عام بندہ تاں نہیں کھڑ سڳدا۔ کجھ عرصہ تاں خانے آلے تڳن، جناب سعید جئے تے نال ملک مقبول جئے نال بندے رلن تے ملک جمشید جئے، انہاں وت سمجھا سمجھا کے تے پڑھا پڑھا کے انہاں کوں سدھے رستے تے گھن آئے۔ تے ہݨ جیلے نوجوان آئن، انہاں دے وچ ہک ریولوشنری مائنڈ ہے۔ او پراݨی ڳالھ کوں تسلیم نہیں کریندے کہ میں تیݙے اتے پرچہ کرا ݙیساں یا میں تیݙے اتے درخواست ݙے ݙیساں۔ اے ویلے، اے زمانہ ٹر ڳئے۔ ہݨ بندے تہاݙے اخلاق دی، تہاݙے خدمت دی، علاقے دی ترقی دی، دیانتداری دی سیاست دی، عزت آلی سیاست دا قدر کریندن۔ تھاݨے اور تحصیل آلے ݙر کولوں سیاست یا عزت نہیں کریندے۔ اس واسطے ہمیشہ میں پہلے آکھیا، جیڑھے بندے توکل اللہ تے رکھیے تے دوست مخلص ڈھونڈن، او ہمیشہ باعزت رہے۔ اونکوں کݙاں کمی بیشی نہیں آئی۔ مطلب، کݙاں ایویں ہی ہوندا ہے، 100 سال لوگاں دے اتھاں ونڈن تے لوکاں دے قبضے۔ کݙاں ایویں ہی ہوندے بھئی، 100 سال دیاں تقسیماں کوں، 100 سال دیاں خانگی ونڈاں کوں کوئی بندہ ایں واسطے ڈسٹرب کرے کہ میکوں کتنا مفاد تھیسی۔ اوں آکھیا بھئی میں ایں ݙریساں، اے میݙے محکوم تھی ویسن۔ انہاں آکھیا تیݙے محکوم تھیوݨ کول اساں زمیناں چھوڑ ݙیسوں، تیݙا مقابلہ کریسوں۔ اور میں اے وی یقین ݙیوینداں، اے جیڑھیاں ونڈاں جا اے تھئین، اے کݙاں زندگی چ قائم نہیں رہ سڳدی، نہ اساں قائم راہوݨ ݙیوݨی ہے۔ کیوں؟ اصول دے خلاف ہے، اصولی تقسیم دے خلاف ہے۔ او میݙے عزیزاں کوں پتہ ہے، جیڑھا اساں ݙو ݙیہاڑے حشر کیتا ہے، آپیں اللہ کرم کریسی، ہر شے ٹھیک تھی ویسی۔ اور ایں توں بعد میں تساں سارے دوستاں کوں اے یقین ݙیوینداں، کݙاہیں گھبراہٹ نہیں رکھیندی۔ جیلے بندہ کہیں دوست مخلص نال ہوندا ہے، اوندا ہمیشہ اللہ تعالیٰ تحفظ کرے۔ اور تساں بھروسہ اللہ تے رکھݨا ہے۔ اساں ݙانگ سوٹے دے تکڑے ہیں، ولا جیلے اساں ݙانگ سوٹا کریندے ہیں تاں سارے ڈھہہ ویندے۔ تے تساں سارے حق تے ہو۔ اور جے اے ٻیٹھن، ساݙے پراݨے دوست ٻیٹھن اتھاں، ایں آلے اپݨے احمد حسن ٻیٹھے، سارے سارے چھوہر ٻیٹھن، ساری زندگی انہاں نال بھڑدے رہے، کجھ کر سڳے؟ کجھ نہیں کیتا، تساں ہی نال رل ویندے ہاوے۔ تاں ہی اساں انہاں دی کݙاں کنڈ نہیں لڳݨ ݙتی، لڳݨ ایں واسطے نہیں ݙتی کہ مطلب حالات مختلف وی ہیں، تو کݙاں آ وڑدے ہیں، سارے جمشید ٻیٹھے، سارے مقبول ٻیٹھے، کݙاں گھبراوݨ آ تاں میں آہدا کجھ ہی نہیں تھیندا، تساں لڳے ونڄو۔ آہدے فلاݨا ملک مجید سارا راہ بند کیتی پئے، میں آکھیا لنگھ ونڄو۔ اساں وچوں لنگھا ݙیندے ہاسے، لیکن وت اے اساں اتھاں ہمیشہ اصول رہے کہ دوستاں کوں، انہاں کوں بھڑاؤ، آپس وچ بھڑن، اساݙا وچ مفاد تھیوے۔ لیکن آخر تے اس نوجوان نسل اور بزرگاں نے سمجھا ہے کہ اساں جیڑھے رستے تے کھڑے ہیں، ایندے چوں اساکوں نہ مفاد تھیوݨے، نہ اساکوں فائدہ تھیوݨے۔ اوں دا جیڑھے انہاں فیصلہ کیتا ہے، میں پچھلے کافی ݙو ترائے مہیناں توں اے میݙے نال گفتگو کریندے ودے ہن۔ انہاں دا آکھیا بھئی فلاݨا بندہ رہندا ہے، او آوݨا ہے، فلاݨا آندا ہے۔ میں آکھیا یار فلاݨا آ ہی نہیں سڳدا۔ انہاں آکھیا نہ آیا تاں اساں اتھوں اساں جھڳے ہی پٹ ویسوں۔ میں آکھیا کیوں؟ اوں آکھیا تساں نہیں سݙݨا، پرلا ݙانگ کپی ٻیٹھے، او تہاݙے بوہے تے پچا ویسی۔ تے اس واسطے میں تساں سارے دوستاں کوں یقین ݙیوینداں کہ بھئی تساں اساں ہک ٻئے نال دلی طور تے مخلص اور اساں ہک ٻئے دا انشاءاللہ پورا تحفظ کریسوں اور اساں تحفظ کرݨا ڄاݨدے ہیں۔ ملک حق نواز ٻیٹھے، جیلے ساری چھینوائی ہک پاسے ہئی، ایہو ہکو بندہ ساݙے نال ہئی۔ حاجی اسلم کوں اللہ تعالیٰ خوش رکھے۔ ساݙے بھراواں اچ ونڈ پئی ہے، بھراواں اچ ونڈ پا کے ایں آکھیا، جتھاں میں کھڑا میں اتھاں ہی رہساں۔ اور اے ہݨ سرخرو ہے تے ݙوجھے میکوں لڳدے ہوسی، دلوں پچھتاندے ہوسن بھئی اساں غلط فیصلہ کیتا ہے۔ میکوں یقین ہے ایں ڳالھ دے اتے۔ تے میں آخر تے ساری ملک حق نواز دا، میں ساراں دا ناں، ملک مجید بزرگ ٻیٹھے نے، ݙو بزرگاں دا، باقی عزیزاں دا، ہک ہک دا شکریہ ادا کرینداں۔ میں ساراں the list اڳے میݙے عزیز رمضان گھلو پڑھ ݙتی ہے۔ اساں سارے، تساں سارے دوستاں کوں اپݨے گروپ وچ welcome کریندے ہیں اور تہاکوں اے یقین ݙیویندے ہیں کہ انشاءاللہ تساں سرخرو ہوسو اور اساں اے کوشش کریسوں کہ جیڑھی سابقہ سیاسی زندگی تہاݙی گزری ہے، اوندے تے تہاکوں پچھتاوا آوے کہ بھئی اساں جیڑھی سیاسی زندگی پچھلی گزاری ہے، اساݙا اے فیصلہ غلط ہئی، اور میں ثابت کریساں کہ تساں آکھسو اساݙا سیاسی فیصلہ غلط ہئی، اور انشاءاللہ اساں تہاکوں سرخرو کریسوں اور اساݙی طرفوں ہمیشہ تہاݙی بھلائی دا سوچا ویسی، تہاݙی برائی دا نہ سوچیسوں۔ تے آخر تے میں سردار صاحبان دا اتھاں تشریف گھن آوݨ تے میں انہاں دا شکریہ ادا کرینداں۔ باقی سارے دوست ٻیٹھے ہو، تہاݙا ہک ہک دا میں شکریہ ادا کرینداں۔ کافی دوست ساݙے ملک سیف اللہ روڈی خیل صاحب، اے کلور کوٹ وچ تشریف گھن آئن، میں انہاں دا شکریہ ادا کرینداں۔ باقی کافی سارے چہرے میݙے سامݨے ٻیٹھن، میں انہاں دا ہک ہک دا شکریہ ادا کرینداں کہ تہاݙی تشریف آوری نال ساݙی عزت افزائی ہوئی ہے اور ساݙے دوستاں دا دل ودھا ہے کہ دوست کتھوں کتھوں پہنچ ویندن، اگر کوئی خالی ناں سݨن۔ میں ملک سیف اللہ کوں آکھیا، تیکوں، تساں ایݙی تکلیف کیوں کیتے؟ اوں آکھیا، میں اشتہار پڑھے، میݙا دل ہے بھئی تہاکوں مل ہی گھنسوں، تے اے جو جلسے تہاݙا لوگاں کوں ݙیکھ گھنسوں جیڑھے اے ایں دور تے چھوڑ کے تہاݙے نال رلدے پئے۔ میں آکھیا، اے ہݨ تھوڑا ݙینہہ اڳاں ݙکھائے، ایندے نال راہوݨا کائے نہیں انشاءاللہ۔ بہت مہربانی، شکریہ تہاݙا۔ ڈویل نیوز، خبر سے تحقیق۔